بسم الله الرحمٰن الرحيم سر ماروي داستان ٽيو پهي سک پيرين پهي سک پيرين کيهه ڪو نينهن نياپو ماروي اچو ڪندي آهيان تن آتڻ تن ڏيهه سندي جا ساڻيهه کيهه کٿوري ڀانيان. قاصد ڪو آيو آهي ان سان ٿي ڳالهائي ته پهي سک ايڪ قاصد خير آهي پيرين کي تنهنجي پيرن ۾ مٽي آهي ڪو نينهن نياپو ماروين ڪو مارن وٽان ڪو نينهن جو ڪو پيار جو نياپو کڻي آيو آهين اتو ڪندي آهيان تن آتڻ تن ڏيهه آئون پنهنجي وطن جي آتڻ لاء تمام گهڻو بيحد بيقرار آهيان سندي جا ساڻيهه. ڪهه کٿوري ڀانيان. پنهنجي وطن جي جيڪا دز آهي، اها به کٿوريء کان وڌيڪ سمجهان ٿي. جو ڏيهه ڏاڏاڻ آيو، ڏنم تنهن طعنو. پائي ويهم پلنگي، ڳچيء سر ڳانو. مٿان لڪ لطيف چئي، کائو م خزانو. سرتن سيل چوايو، جور هڻي جانو. تو سڏ سمانو، حرف لٿي هيڪڙي. جو ڏيهه ڏاڏاڻي آيو، ڏنم تنهن طعنو. اهو قاصد جيڪو منهنجي ڏاڏاڻي ڏيهه مان آيو آهي، انهيء هڪڙو طعنو مون کي مهڻو ڏنو آهي. پائي ويهم پلنگي، ڳچيء سر ڳانو. تون عمر جي پلنگن تي ڳچيء ۾ هار وجهي ويهه نه. مٿان لڪ لطيف چئي، کائو م خزانو. لطيف سائين ٿو چئي ته پنهنجي لڪ معنيٰ عصمت، انهيء سان هي هن جو عمر جو خزانو جيڪو آهي سو نه کائجين، اهو قبول نه ڪجين. سرتين سيل چوايو، جور هڻي جانو. سرتيون جيڪي منهنجون آهن، انهن به مون کي سيل جي پاڪدامنيء جي تمام گهڻي زور سان هڪڙي معنيٰ هڪڙو نياپو مون کي موڪليو آهي. تو سڏ سمانو، توکي سڏ ٿيندو سمانو هر ڦر تي هڪڙي. هڪڙو رڳو لفظ آهي جيڪو عمر جو آهي يا الله سائينء جو آهي، امر ٿيندو ته توکي عزت سان سڏ ٿيندو. نه ڪو اير نه ڀير، نه ڪو اوٺي آيو. مون وٽ آيو ڪير، آيو ڪونه ڪو، پريان ڀري پير. ڪتاب تون ڪير، ڏيندم ڏيهاين جون. نه ڪو اير نه ڀير، نه ڪو اچڻ وارو، نه ڪو وڃڻ وارو، ڪو لاڳاپي وارو. نه ڪو اوٺي آيو، نه ڪو قاصد ڪو آيو. مون وٽ آيو ڪونه ڪو، پريان ڀري پير، پرئين پاسي کان، معنيٰ وطن کان ڪو پير ڀري مون وٽ ڪونه آيو. ڪتابتون ڪير ڏيندم ڏيهاين جون، پنهنجي وطن وارن جون هاڻ خط يا ڪتابتون يا خبر چار ڪير ڏيندو؟ نه خبر نه خاب، نه ڪو اوٺي آيو. هتي جي هتي اچي ڏنو ڪونه جواب. هميرن حساب ڪوهه ڄاڻان ڪيئن ٿيو. هي جيڪو سر آهي هن ۾ ڪجهه اهي به جهلڪيون هونديون آهن ته معنيٰ هي سمجهو ته هيء جهان جيڪو آهي سو آهي عمر جو قيد ۽ هو جيڪو جهان آهي سو وري ٿيو وڃي هن جو مارويء جو وطن. پوء اهي به ڪجهه هن ۾ ٽچز آهن ته چئي ٿو نه خبر نه خواب، نه ڪا ڪا خبر چار پئي، نه ڪو ڪو خواب ڏٺم، نه ڪو اوٺي آيو، نه ڪو ڪو نياپي وارو ڪو آيو. هتي جو هتي اچي ڏنو ڪونه جواب. جيڪي هوڏانهن ويا انهن هتي اچي اتي جو حال احوال ڪونه ٻڌايو. هميرن حساب ڪوهه ڄاڻان ڪيئن ٿيو. هميرن جو حساب خبر ڪانهي ته اتي هنن سان الائي ڪهڙو حساب ڪتاب ٿيو. اتان اٿي آيو خبر هيء کري. وسارج م ور کي، پئو م مڌ مري. ويندينء ات وري، ڪو ڏينهن آهين ڪوٽ ۾. اتان اٿي آيو، خبر هيء کري، هيء خبر جيڪا ته چٽي کڻي آيو، اتئين جيڪو قاصد آيو. وسارج م ور کي، پئو م منڌ مري، پنهنجي مڙس کي اي عورت نه وسارجئين. ويندينء ات وري، ڪو ڏينهن آهين ڪوٽ ۾. هتي ڪوٽ ۾ جيڪو آهين سو تون آهين ڪو ڏينهن، توکي وري اوڏهين واپس هلڻو آهي. ڪو ڏينهن آهين ڪوٽ ۾، لوئي هڏ م لاء. ڪامڻ آء جي ڪر جي، آڏ وڏائي آهي. هت م پار جي هيڪڙو، پاور جو پساهه. ستي سيل نڀائي، ملير ويندينء ماروي. ڪو ڏينهن آهين ڪوٽ ۾، هتي ڪوٽ ۾ ڪو ڏينهن آهين. لوئي هڏ م لاهه، يا لوئي نه لاهجئين. ڪامڻ آء جي ڪر جي، آڏ وڏيائي آهي. اي ڪامڻ، اي خوبصورت عورت، توهان جي ڪر جي، توهان جي خاندان جي وڏي ڳالهه آهي، وڏو مرتبي وارو آهي. هت م پار جي هيڪڙو، پاور جو پساهه، پاور جيڪو پاور جو علائقو آهي جيڪو هن جي وطن جي ڳالهه آهي، اتي جو پساهه دم هتي هڪڙو به ان سان برابر نه سمجهجئين. ستي سيل نڀائي، ملير ويندينء ماروي. اي پاڪ دامن، پنهنجي سيل کي، پنهنجي عصمت کي قائم رکجئين. ملير ويندينء مارئي، اي مارئي تون پنهنجي وطن ملير ويندينء. جهوران جهڄان تي، جيئن پسڻائي پري ٿيا. الله اوٺي آڻيئي، جو کيء جي خبر ڏي، ته من منهنجي کي واڪو لهي ويڙهجو. جهوران جهڄان تي، آئون نجهران پئي ڳران پئي، انهيء ڪري جي پسڻائي پري ٿيا، ته هو مارو منهنجا جيڪي هنڌ ڏسڻ پسڻ کان پري آهن. الله اوٺي آڻيئي، جو کيء جي خبر ڏي. الله سائين ڪو اهڙو ڪو اوٺي آڻي، جيڪو ڪا خير جي خبر ٻڌائي اچي. ته من منهنجي کي واڪو لهي ويڙهجو، ته منهنجي اندر کي جيڪو ويڙهجو اٿي اسان جي وطن جو جيڪو فڪر آهي اهو هوند لهي پئي. ڪاغذ لکان ڪيئن، جيئن هڻيو امر اڌ ڪري. واڳيون جي وسان سين، تن چاڙهي ڪيئن. روئان راتو ڏينهن، ان جي وائيء ۾ وهه گهڻا. ڪاغذ لکان ڪيئن، جيئن هڻيو امر اڌ ڪري. آئون ڪيئن خط لکان، جو خدا جو حڪم آهي. اهو انهيء کي اڌ ڪريو ڇڏي. واڳيون جي وصال سين، جيڪي مڙسن سان ميلاپ سان واڳيل آهن، تن چاڙهي چيئن. انهن کي جيڪو آهي سو ائين چيئن تي معنيٰ جهڙو ڦاسيء تي ٽنگي ٿو. روئان راتو ڏينهن، ان جي وائيء ۾ ور گهڻا. آئون ته راتو ڏينهن روئان پئي، پر هن جي عمر جي وائيء ۾ ور گهڻا. معنيٰ هي ڳالهيون ڪيڏي مهل ڪهڙيون پيو ڪري، ڪيڏي مهل ڪهڙيون پيو ڪري. ڍٽين پٽين ڍير، ميهر ماروئڙن جا. پاور سڀ پچي پيو، گهر گهاريندي ڪير؟ جن هيڪانديء هير، تن ڦوڙائو م ڏينهن. ڍٽين پٽين ڍير، ميهر ماروئڙن جا. هينئر جيڪو آهي سو اسان جي ڍٽ ۾ ڍير جام جيڪي آهن سي ماروئن جا ٽولا ٽولا هوندا، اهي ڏسيلا نڪتا هوندا. پاور سڀ پچي پيو. پاور جي جيڪا به ٻني سا سڄي تيار ٿي وئي. گهر گهاريندي ڪير، هينئر گهر ۾ ڪير گذاريندو؟ جن هيڪانديء هير، تن ڦوڙائو م ڏينهن. جن ۾ گڏ گذارڻ جي عادت آ، ان ۾ وڇوڙو نه وجهه. سين سين سيبا ڪنجري، لوئي گيڙ ٿيام، اباڻن جي آسري، ڪتي ڪانه ڪيام، ڍٽ جا ڍڪيام، تنهن جو پرور پن رهاڻيين. سين سين سيبا ڪنجري. لوئي ليڙ ٿيا، منهنجي ليڙ، لوئي جيڪا سا ليڙان ليڙ ٿي وئي آهي ۽ ڪنجرو جيڪو آهي انهي ۾ به سوين جيڪي آهن سي سوراخ ٿي ويا آهن يا اباڻن جي آسري ڪتي ڪانه ڪيام. اباڻن ۾ پنهنجي وڃڻ جي اباڻن ڏي وڃڻ جي آسري تي اهي جيڪا ڪتيل جيڪا هئي پنهنجي لوئي اها ڪانه ڍڪيم. ڍٽ جا ڍڪيام. جيڪا ڍٽ منجهان هو پنهنجي وطن مان جيڪا ڍڪي آئي آهي، تنهن جو پرور پنڊ رهاڃي، ايلاء ٿي انهي جو مڙئي پردو لڄ رکجئين. انگڙيارو ڪجرو لوئي سين ليڙن، ههڙو حال وٺي ڪري وڃان منجهه ٿرن، مارو مانه چون هئي اسان جي آسري. سو هو عمر جيڪو آهي سو هن کي پنهنجا نوان نوان لباس پيو اچي ته چئي ٿو نه انگڙيارو ڪجرو ڪنجرو اهو چولو منهنجو ڦاٽل هجي. لوئي سين ليڙن، لوئي جيڪا سا ليڙون ليڙون معنيٰ ڇيهون ڇيهون ٿيل هجي. اهڙو حال وٺي ڪري وڃان منجهه ٿرن. آئون پنهنجو ٿر ڀانيان ته اهو حال جيڪو اٿم اهو کڻي وڃان. مارو معنيٰ چون، هئي اسان جي آسري ته معنيٰ اسان منهنجا مارو منهنجو حال ڏسي چون ته ها برابر هيء اسان جي انتظار ۾ هئي. سنيء سوئيء سبيو، مون ماروء سين من. هڻي کڻ حلم جا، تهه وڌائون تن. ڪيئن ٽوپايان ڪن، اباڻيء ابر ري. سنهيء سوئيء سوئيء سبيو، مون ماروء سين من. ته ماروي ٿي چيو ته منهنجو من جيڪا منهنجي دل جيڪا آهي سا پنهنجي ماروء سان کيت سان سنهي سوئيء سان سبيل آهي. سنهي سوئيء جو جيڪو ٽوپو هوندو آهي اهو مضبوط ٿيندو آهي. هڻي کڻ حلم جا، تهه وڌائون تن. حلم جا، بردباريء جا، کڻ معنيٰ بخا. تهه وڌائون تن، اهو ان ۾ جيڪو تهه ۾ جيڪو وڌو اٿن، اهو به تمام اهو معنيٰ ڪم هنن جيڪو ڪيو آهي سو تمام مضبوط نموني سان ڪم ڪيو آهي. ڪيئن ٽوپايان ڪن اباڻي ابرري، اباڻي پنهنجي وطن جي انهي معنيٰ سوئيء کان سواء آئون ڪن ڪيئن ٽوپايان، ڇو ته ڪن ٽوپائڻ جو رواج هوندو هو، جيڪو سوئيء سان ٽوپبو ته جيئن ڪن ۾ وري ايرينگ يا ڪا والي ٻالي پوي. ته ظاهري عمر چيو هوندو ته ڪن تنهنجا ٻوسا پيا لڳن، ته هو چوندو آئون پنهنجي اباڻي سوئيء کان سواء آئون تنهنجو ڪيئن جيڪو آ سو ڪن ٽوپيان، معنيٰ تنهنجي اهي شيون آئون استعمال ڪانه ڪا به ڪانه ڪنديس. پاڇائي نه پاڻيان سرتيون سوئيء ساڻ، ڍڪي اگهاڙن کي ڪين ڍڪيائين پاڻ، ٻيهر ڄاپي ڄاڻ، ابر جي اوساف کي. هي سوئيء جي وسوسو ٻڌائي ته، پاڇائي نه پاڙيان، سرتيون سوئيء ساڻ. اهي سرتيون آئون سوئيء سان بادشاهيء کي برابر نٿي سمجهان. ڍڪي اگهاڙن کي، ڪين ڍڪيائين پاڻ. هن جي وصف اها آهي ته هيء اگهاڙن کي ڍڪي ٿي، پاڻ اگهاڙي آهي. ٻيهر ڄاپي ڄاڻ، عبر جي اوصاف کي، ان سوئيء جي وصفن کي سمجهڻ لاء توکي ٻي حياتي کپي. جيئن ڳنڍيون منجهه ڳنڍير، تيئن مون من ماروء سين. سي ماروئڙا ٿر ٿيا، جي ڳڻن جا ڳهير، تني ريء همير، گهنگهر گهاريان ڏينهڙا. جيئن ڳنڍيون منجهه ڳنڍير، جيئن ان ۾ گريدار گاهه ۾ جيڪي گريون ٿينديون آهن، تيئن مون من ماروء سين، ته منهنجي دل به ماروء سان ائين ڳنڍيل آهي. سي ماروئڙا ٿر ٿيا، جي گڻن جا ڳهير، جيڪي گڻن وارا، خصلتن وارا، جا تمام گهڻيون خصلتن وارا، اهي ته مارو ٿر ۾ رهيا. تني ري همير، گهنگهر گهاريا ڏينهڙا. اي عمر بادشاهه، انهن کان سواء آئون هتي ڏاڍا ڏکيا ڏينهن پئي گذاريان. خرچيء ۾ خلاف رهي نه رتيء جيترو. لٿو لوهڙياڻيء گوندر جو غلاف. ميرائي لاٿا ماروي، سڀ اوڍيائون صاف. ملير مڙوئي معاف، عمر انعامي ڪيو. هاڻ هي وري ائين آهي ته جيئن ان جي جدوجهد رنگ لاٿو، هڪڙو هن قسم جو انقلاب اچي ويو. پر آهي اهو ته کٿيء ۾ خلاف رهي نه رتيء جيترو. هي جيڪا هن کي شرط اٿس، جيڪا کٿي تون پائي وئي آهين، انهي ۾ ذري برابر به کوٽ نه اچي، معنيٰ انهي جي توکي پردو پناهه رکڻي آهي. لٿو لوهڙ راڻيء گوندر جو غلاف، هي لوئي اوڍڻ واريون جيڪي آهن، انهن جي گوندر جيڪو انهن کي تڪليفن جو جيڪو انهن کي لباس پيل هو، اهو هاڻ لٿو. ميرا ئي لاٿا ماروئين، سڀ اوڍيائون صاف. ماروئين جيڪو آهي سو ميرا جيڪي هئا ڪپڙا اهي سڀ لاهي هاڻ انهن سڀني صاف پاتا آهن، معنيٰ هاڻ گناهه جيڪي آهن سي ختم ٿي ويا، هاڻ نيڪيون انهي جاء تي اچي ويون. ملير مڙوئي معاف، عمر انعامي ڪيو. عمر هاڻ هنن کي جيڪو آهي سو معافي ڏني، ملير هنن کي انعام به ڏنئي. معنيٰ هي سمجهو ته ائين آهي ته الله سائين مهرباني ڪئي ۽ وري گنهگارن تان ڏولاوا لهي ويا، وري انهن کي نيڪيون ملي ويون. والله.